بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیویں ہو تساں؟ امید ہوسے تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ ویورز، ہݨ جی ماشاءاللہ مارچ دا بھی مہینہ شروع تھی ڳئے، لیکن ہݨ اڄ کل اتنی سردی ہے نا، کوئی مطلب خبر ہی کائنی کہ اساں تاں مارچ دے مہینے چ مطلب اساں کوں گرمی لڳدی ہے۔ ہݨ ایں سال ماشاءاللہ سردیاں اڄاں ہلدی پئی ہن، موسم الہی بھلا ہے۔ ہݨ تساں ݙیکھو ویورز، کتنا بھلا موسم لڳدا پئے، ٹھڈی ہوا ہلدی پئی ہے۔ ہݨ ایہ بھی تھیندا پئے نا، کئی مہل سردی ہے، کئی مہل گرمی ہے۔ تے میرا گلا بھی تھوڑا الہی خراب تھی ڳئے۔ جمعے والے ݙینہہ الہی تیز بارش تھئی ہئی، نیٹ بھی اساݙا خراب آ، تے میں آکھیا میں کیئں ویڈیو ہݨ گھتاں، کیا کراں؟ او لائٹ بھی کان ہئی، نہ فون چارج، تے پچھے کیا کرے ماݨو؟ آوݨ ونڄݨ لائٹ دی گھڑی گھڑی لوڈ شیڈنگ ہک تے ایہو ہی ان ملک دا ایہو مسئلہ کݙے ختم بھی کون تھیسے، لوڈ شیڈنگ ہوئی گیس دا، کہ اساں تنگ آ ڳئے انہی چوں۔ بہرحال، او اڄ میرا دل کریندا پیا، میں آکھیا کہ اپݨے ویورز کوں ݙکھاواں کتنا شام the time بھلا نظارہ ہلدا پئے۔ او دل کریندے کہ ان مہل کوئی کھاوݨ پیوݨ دی شے ہووے، تے میں ان مہل اڄ سینڈوچ ٹھائے ہن، تے او بھی میں تساں کوں ہݨ ݙکھیساں۔ آؤ ویورز۔ میرا کچن تھوڑا جیہاں، مطلب، اساݙا جیہاں کچن ہے نا، اے سائیڈ ہے اساݙا کچن۔ اتھاں اساݙے جیکے نا ݙو کمرے ہن، اتھاں کچن بھی ہے، سٹور روم بھی ہے۔ تے میرا کچن جیکا ٻاہر ہی ہے، تے اساں کوں ای، میکوں تے ایہی تنگی تھی ویندی کہ مطلب آوݨ ونڄݨ، آوݨ ونڄݨ، کہ ایہی ہی لڳدے کہ مطلب کہ گھڑی گھڑی ٻاہر آوݨ ونڄݨ لڳدے۔ ہݨ میں ان مہل اے سینڈوچ ٹھائم، شام the time ہوندے تے سینڈوچ کھاوݨ دا دل کریندے، چاہ پیے ماݨو، ٻیا کیا کرے۔ ٻال بھی میرے ہݨ ان مہل پڑھݨ ڳئن، نہ تے ان مہل کھیݙدے پئے ہوندن۔ ہݨ انہیں دے بھی پیپرز تھیوݨ والے ہن، انہی کرے ہݨ میں انہیں تے تھوڑی سختی بھی کریساں۔ اور تساں کوں اڄ دا میرا چھوٹا سا ایہو ولاگ کیئں لڳے، ضرور ݙسیجو۔ میری ویڈیو کوں پلیز لائک کرو، کمنٹ کرو، سرائیکی ٻولی کوں سپورٹ کرو، سبسکرائب کرو، شیئر کرو۔ ہݨ دے لئی اللہ حافظ۔